السلام علیکم، میں رشید تے تساں یوٹیوب چینل تے پئے رشید ولاگ۔ میں اللہ پاک کنوں امید رکھنا سب خیریت نال ہوسو۔ تے اڄ کریندے پیوں وی آئی پی ولاگ۔ ڈھیر سارے ݙیہاڑے تھی ڳئے میں ولاگ نہیں بݨا سڳیا، کیونکہ اتھاں جو ہے نیٹ دا مسئلہ ویندا پئے۔ تے اللہ خیر کریسے تے اڄ تہاکوں وی آئی پی ولاگ ݙکھاوݨ والا، تے تہاکوں ماحول ݙکھیندا رہسے دا۔ تے آؤ ہݨ ویڈیو شروع کریندوں، اڄ کوئی بحث کائنی۔ چلو۔ ویور دیکھ سکتے ہیں، یہ آپ کے سامنے جو ہے وی آئی پی ماحول ہے۔ سی پیک دے نال وداں تے ہݨ تہاکوں ماحول ݙکھیندا پیاں۔ یا تھوڑا اردو پڑھیندا رہ ڳیا ماحول، معذرت، تے اردو آوندی ہے تے تہاکوں ماحول وی آئی پی ݙکھیندا، اڄ تہاکوں وی آئی پی ماحول ݙکھیساں انشاءاللہ۔ تے میرے نال آسو، ویڈیو نال جڑے رہسو، ٹھیک ہے؟ انشاءاللہ زبردست اڄ ولاگ تھیوݨ والا ہے، ٹھیک ہے؟ کݙہیں کنا ویسو، میرے نال رہسو ایویں۔ دار چھولے، تازے چٹپٹے چھولے، تے تہاکوں میں زندگی the original تہاکوں ماحول ݙکھیندا پیا، ٹھیک ہے؟ چھولے وچیندے ݙیکھ سڳدو، غریب بندہ یار، لائک کمنٹ کیتا کرو۔ اے ݙیکھ سڳدو، اے چھولے ہن۔ تے ہݨ ڄلدے پیوں آپاں اڳی تے سیل تے، ٹھیک ہے؟ کمنٹ کریسو ضرور، ٹھیک ہے؟ وی آئی پی ماحول ݙکھیندا میں تہاکوں۔ تے چلو، کریندے ہیں ہݨ ویڈیو شروع۔ تے ویور چلو، ہݨ آپاں کریندے پئے ویڈیو شروع، تہاکوں ݙکھاوݨ والا میں ماحول۔ تے ویڈیو دے نال ایویں جڑے رہسے تے اڄ تہاکوں میں وی آئی پی ماحول ݙکھاوݨ والا۔ ݙیکھ سڳدو اتھاں کݨکیں جو ہن تقریباً تیار ہے، حالی جو ہے جھڑ مینہ دا موسم بݨیا ودے۔ ݙیکھ سڳدو۔ وی آئی پی ماحول ہے۔ کݨکیں تقریباً جو ہے تیار تھی ڳئن، ݙیکھ سڳدو۔ تے جھڑ مینہ دا ماحول بݨیا ودے تے اللہ پاک رحمت کرے۔ تے اللہ پاک اگر بارش ݙیوے تاں رحمت دی ݙیوے، کیونکہ ہر کہیں دا فصل تیار ہے۔ کیونکہ اے فصل جیڑھی ہے، اے زمینداریں یا کہیں دی کائنی، ایندے مالک اساں وی ہوں، کیونکہ ایہو داݨا اساں وی کھاوݨا ہے۔ ٹھیک ہے، اللہ پاک صحیح سلامت نال اپݨا اناج چا گھنن، ولا اللہ پاک دی مہربانی تھیسے۔ انشاءاللہ جو ہے ساری زندگی بندہ کھمدا رہندے تے اے 6 مہینے دی فصل جیڑھی ہوندی ہے، اے جو ہے بڑی حفاظت نال کٹݨی پوندی ہے۔ تے ݙیکھ سڳدو وی آئی پی ماحول۔ ہاں تے سنگت سپورٹ کیتی کرو، جو ہے میں غریب بندہ، سارا ݙینہہ جو ہے چھولے وچینداں، کتنے سالاں نوں جو ہے میں اپݨا محنت کرنا پیاں۔ تے تہاݙی سپورٹ نال انشاءاللہ میں وائرل تھیساں تے کوئی نہ کوئی ہک اڄ جو ویڈیو میری وائرل تھی ونڄے، تہاݙی سپورٹ دی ضرورت ہے، ٹھیک ہے۔ انشاءاللہ جو ہے میں ہݨ ولاگ بݨیندا رہساں۔ تھوڑا نیٹ دا مسئلہ آ ڳیا، ہیں سانگے جو ہے میں تھوڑا ویڈیو روک ݙتے۔ انشاءاللہ ہݨ جیئں جھڑ مینہ ہٹسے، نیٹ صحیح تھی ویسے انشاءاللہ۔ ولا تہاکوں وی آئی پی ماحول ݙکھیندے رہسوں۔ ٹھیک ہے سنگت۔ تے سنگت زیادہ ویڈیو نہیں بݨا سڳدا، کیوں جو نیٹ دا اتھاں مسئلہ ہے۔ اے جیڑھی ویڈیو بݨ ڳئی ہے، ٹھیک ہے، انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو تک، اللہ حافظ۔